جان اچکزئی ءَ وتی بیان ءَ گوشتگ کہ گوادر ءَ انوگیں طوفانی ہور ءِ سبب ءَ باز تشویشناک جاور ہالاں۔ گوادر ءُ آئی ءِ کش گور ءَ ہور ءُ ترونگل ءِ سبب ءَ حفاظتی بند پروشتگاں، جبکہ ہور ءِ آپ ءَ گوادر ءِ شہر بڈتگ۔ گوادر ءَ ہورانی رد مزید 2 روچ داں برجاہ بوگ ءِ گمان اِنت۔ جان اچکزئی ءَ وتی بیان ءَ گوشتگ کہ گوادر ءَ انوگیں طوفانی ہور ءِ سبب ءَ باز تشویشناک جاور ہالاں۔ گوادر ءُ آئی ءِ کش گور ءَ ہور ءُ ترونگل ءِ سبب ءَ حفاظتی بند پروشتگاں، جبکہ ہور ءِ آپ ءَ گوادر ءِ شہر بڈتگ۔ گوادر ءَ ہورانی رد مزید 2 روچ داں برجاہ بوگ ءِ گمان اِنت۔